السلام علیکم ویورز، میں شہزاد خان بلوچ، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ساݙا وسیب۔ میں جی آپ دے پیارے بھائی ساجد دی آڑت تے ٻیٹھاں تے میرے پچھے تہاکوں ٹرالے نظر آندے پئے ہوسن، ٻہوں زیادہ فوج the movement ہے۔ تے جیڑھی چیز میں ݙکھاوݨا چاہنا او اے ہے کہ ٻال تساں ݙیکھو، ٻال ٻہوں زیادہ کٹھے تھئے کھڑن، جیویں فوجیاں دے ٹرالے لنگھدے ہن، ہݨ تاں رک ڳئن، جیویں لنگھدے پئے انہاں کوں سلام کریندے پئے۔ تے اے چیز ظاہر کریندی ہے ساݙی محبت فوج نال کتنی ہے پئی۔ لوگ جو مرضی ڳالھیں کیتی رکھن، جیویں مرضی ڳالھیں کیتی رکھن۔ او ہک ٻال تہاکوں نظر آندا پیا ہوسی، او کھڑا ہے، کوئی چار پنج اے کٹھے تھئے کھڑے ہن۔ اے صرف فوجیاں کوں بائے بائے کرݨ واسطے، انہاں کوں اللہ دے حوالے کرݨ واسطے کھڑے ہن۔ مزید ویڈیو ݙیکھو، تہاکوں انشاءاللہ مزہ آسی۔ کجھ ملک دشمن عناصر ہن جیڑھے کہ آہدن کہ اساں فوج نال محبت نہیں کریندے، ساݙی فوج ساݙی دشمن ہے، لیکن فوج ساݙی دشمن نہیں، فوج ساݙی سڄݨ ہے۔ تے فوج ہی ہے جیندی وجہ توں ساݙا ملک اڄ ہے پیا، الحمدللہ۔ تے ورنہ اے تاں سارے کھا ونڄن ہا ویچ کے، جیویں دولت لٹ کے ٻاہر لے ڳئے، اوویں زمین ہی ویچ چھوڑن ہا پاکستان دیاں۔ لیکن ساݙا ملک کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ تے بݨا ہوئے، تے ایکوں کوئی وی کافر ختم نہیں کر سڳدا۔ گݙیاں دی آواز خوف زدہ کریندی پئی ہے۔ بھیا، بھیا، آندا پیا۔ آندا پیا۔ اصل چیز تاں اے ہے نا کہ ٻال سلام کرݨ واسطے رکے کھڑے ہن۔ ٻال ݙیکھو نا۔ اوئے اللہ، جنگ تے نہیں لڳی؟